السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم. الذي خلقك فسواك فعدلك بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم.
الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين بسم الله الرحمن الرحيم إذا السماء وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما
الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين
नारे तकबीर, ईदी शाबाश। एक दफा खड़े हो गए, खड़े हो गए। नारे तकबीर, नारे तकबीर, ईदी शाबाश। कुरान हमारा, कुरान हमारा, ईदी शाबाश हमारा। शेख और बाबी हमारा, मुफ्ती शहाबुद्दीन, जमीयतुल कुर्रा पाकिस्तान, ईदी शाबाश। भाई ये आप लोग थोड़ा बैठ जाए और ये वाला जो लोग जो ना थोड़ा साइड हो जाए। الذي خلقك فسواك فعدلك الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كلا كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين ما شاء الله أنت صاحب النغمات قد أعطاك الله. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك माशाल्लाह। नारे तकबीर, शहजादे तंजानिया कारी ईदी शाबाश, अज़मत कुरान। يا أيها الإنسان ما غرك بربك الكريم
فعدلك في أي صورة ما ركبك. تكبير شهزادے تنزانیہ قاری دی شعبان عظمت قرآن. في أي صورة ما شاء ركبك. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين. اللهم نصر عليك. أحسنت أحسنت يا شيخ عيدي. عطاء من الله. اقرأ اقرأ ونحن نستمع طول الليل إن شاء الله. وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا
الله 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 الله. نعم الصوت ونعم الجمال. بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد القرآن يا جمال القرآن. بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد ما شاء الله. اللهم نص عليك. صاحب الصوت لقد أعطاك الله صوتا وجمالا. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد لقد خلقنا الإنسان في كبد بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد الله. عطاء من الله. ثانية مرة بهذا
وأنت حل بهذا البلد بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد देखो जिस तरह कारी साहब तिलावत कर रहा है, देखो फिर से आप लोग वो बात भूल गए, फिर से गपशपे शुरू हो गई। ये दरमियान में जो तलबा बैठे हैं ये उठ जाएं, या तो उठ जाएं या आराम से बैठ जाएं। जिस तरह कारी साहब तिलावत फरमा रहे हैं, आजकल की दुनिया में जवानों में मेरे ख्याल में इसका मैं अपना नजरिया पेश कर रहा हूँ। इस जैसा कारी दुनिया में मैंने अभी तक नहीं सुना है। मैं अपना नजरिया पेश कर रहा हूँ, शायद होगा, बहुत अच्छा होगा, लेकिन इस तरह अल्लाह ताला ने इस शख्सियत को नवाजा है। आप शौक से सुनो, ये हर दिन नहीं मिलता है। لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له ولسانا وشفتين وهديناه النجدين فلقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى
بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يحييك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ربك فحدث بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر नारे तकबीर कारी की शाबाश कुरान हमारा ईदी ईदी अज़मत कुरान فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم